بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على إمام المرسلين نبينا محمد بن عبد الله وعلى آله وصحبه أجمعين. مجالس شهر رمضان الشيخ العلامة محمد بن صالح العثيمين رحمه الله تعالى، المجلس الرابع، الدرس السابع في حكم قيام رمضان. المجلس الرابع يمد أسسه في حكم قيام رمضان. رمضان مقوم برمضان صلاة لمسجد مقوم حكم من النوم بينو من النوم يميلون بالله سبحانه وتعالى فقد ان ملكه تعلم مالتنا. حكم قيام رمضان من النوم واجب نو وينس سنة نو يميلون ان ملكه تعلم. طبعا صلاة الوتر سنة مؤكدة نج የተጠናከረች የሆነች ሱና ነች። ዊትር ዋጅብ ነው የሚል አቋም ያላቸው አቡ ሐኒፋ ብቻ ናቸው። ሼኹል ኢስላም ኢብኑ ተይሚያ ረሂመሁላሁ ተዓላ ምን ይላሉ? የጂቡ ዐላ መን ቃመ ለይለ፣ ሌሊት ሶላት በመስገድ ላይ የቆመ የሆነ ሰው ውትር መስገዱ ዋጅብ ነው ግዴታ ነው የሚል አቋም አላቸው። የሌሊት ሶላት የሚሰግድ ሰው ውትር መስገዱ ዋጅብ ነው፣ አሊያ ግን ዋጅብ አይደለም ማለታቸው ነው። አቡ ሐኒፋ ግን ውትር ዋጅብ ነው ይላሉ። ነዓም መረጃ ግን የላቸውም ነው። ዋጅብ ነው ለሚለው መረጃ የላቸውም። ወደፊት እናያለን ሱና ሙአከዳ መሆኑን ማለት ነው። الشيخ ابن عثيمين رحمه الله تعالى من يقول: الحمد لله الذي أعان بفضله الأقدام السالكة. الحمد لله مسجنا الله سبحانه وتعالى يجبوال الذي يجتا أعان يردنا يجزي هنا بفضله بطرفات الأقدام أجروتشن السالكة بجزولي يلوي هنو أجروتشن በትሩፋቱ ያገዘ የሆነ ጌታ ምስጋና ይገባው። ምክንያቱም ቅያም ረመዳን ነዓም ጉዞ ነው። ወደ አላህ ሱብሓነሁ ወተዓላ እየተጓዙ ያሉ ሰዎች የአላህን ትሩፋት ለማግኘት የሚጓዙ ሰዎች እግሮቻቸው እንዲጠነክሩ በረታቱ ያደረገ የሆነ ያገዘ የሆነ ጌታ ምስጋና ይገባው ማለታቸው ነው። አልሐምዱሊላሂ الذي أعان بفضله أعان ያገዘ የሆነ ጌታ بفضله بطرفات الأقدام እግሮችን ማለት ነው። السالكة ጉዞ ላይ ያሉ የሆኑ እግሮችን ማለት ነው። وأنقذ برحمته النفوس الهالكة وأنقذ ያዳነና ያተረፈ የሆነ ጌታ አላህ ምስጋና ይገባው። برحمته በእዝነቱ النفوس ነፍሶችን ማለት ነው። الهالكة የጠፉ የሆኑ ነፍሶችን ማለት ነው። የጠፉ የሆኑ ህይወቶችን ነፍሶችን በዝነቱ ያዳነና ያተረፈ ለሆነው ጌታ አላህ ምስጋና ይገባው ይላል። ويسر من شاء لليسرى فرغب في الآخرة. ويسر ያገራ ለሆነው ጌታ من شاء የሻው ለሆነው ሰው لليسرى ገር የሆነውን ነገር ጀነትን የጀነትን መንገድ ማለት ነው። ويسر ያገራ ለሆነው ጌታ ምስጋና ይድረሰው። من شاء ለሻው አካል لليسرى ለيسرى ያገራው የሆነ فرغب ከዛም ተስፋ እንዲኖረው ያደረገ የሆነ في الآخرة በመጨረሻውን ዓለም በተመለከተ ማለት ነው። ويسر من شاء لليسرى فرغب في الآخرة. أحمده على الأمور اللذيذة والشائكة. أحمده الله سبحانه وتعالى أمسجن على الأمور بنجروت لي
اللذيذة جبتام أركنا أفاج بهونتم نجروت لاي أمسجنوا الله والشائكة الجبتام فتنينا أشجاري بهون نجروت لاي الله سبحانه وتعالى أمسجنوا الله نعم الشائكة مالت بسوت لاي أدقام يسكتلو سوتشن مفتاتنو سوتشن ميوكو بهون نجروت لاي عندهم اللذيذة أركنا آفات ماراكي بون نقولكم لي الله سبحانه وتعالى أمسجنوا له يعني أحمده على كل حال مالتنا وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ذو العزة والقهر يمثل كل قال ستأله أن لا إله إلا الله كالله سبحانه وتعالى وجه بحق يمين ملك عملات إن الله يا مسكر قال ستأله وحده لا شريك له بالتنيا سيهون أقدر يلش سيهون ملكنا ذو العزة الله سبحانه وتعالى يكبرنا والقهر يهيل بالبيت نو ذو العزة ذو بمعنى صاحب ملكنا صاحب العزة الله سبحانه وتعالى صاحب العزة ذو من أسماء الخمسانج يعني صاحب العزة يكبر بالبيت هنا إن والقهري أهنم صاحب القهري يهيلنا فطران يمام بركك بالبيت يهونو كالله سبحانه وتعالى وجه بحق يملك عملات عند الله أمسكر لهم فكل النفوس له ذليلة عانية فكل النفوس يندن نفس له الله سبحانه وتعالى ذليلة يتنانسوناتشو عانية يميواردوناتشو ذليلة يمتنانسونا عانية بمعنى أي خاضعة يميواردوناتشو لا الله سبحانه وتعالى كل من الصوت يتنانسالو يواردالو وأشهد أن محمدا عبده ورسوله القائم بأمر ربه سرا وعلانية صلى الله عليه وعلى صاحبه أبي بكر الذي تحرض عليه الفرقة الآفكة وأشهد يمسكر قال له أن محمد عبده يا الله سبحانه وتعالى أقل قينا التوبية ورسوله يا الله ملك تنينا التوبية القائم يقوم سيغنو بأمر ربه بجتاتشو تعزاز لا يقوم سيغنو سرا بدبكم وعلانية بيفهم مالتنا صلى الله عليه بساتو لي الله صلاة ورد وعلى صاحبه ببال جراتهم لي أبي بكر أو بكر وبال بمتاوكس بال جراتهم لي الذي يا أو بكر يبالوس بال جراتهم تحرض عليه الفرقة الآفكة كتافنا أتبرباريون أنجاوج بالسلاي كتكسا يميادلقو سيهونو مالتنو سوچ أو بكر صديق لا يالاتشو أملكاكت مدفن ديون سوچن يميكسكسو يهونو من رافضاوچ شيعاوچ مالتنا الذي يا تحرض مالت تحريض كتكسا مادرق مالت مقفافات هزبوچ تلاتشان نوراتشو مادرق عليه أبو بكر صديق لا يميكسكسونا يميقفافو سيهونو الفرقة أنجاوج الآفكة قطعفنا أتبرباري يهونو مالتنا إفك مالتنا الآفكة من الإفك مالتنا يتوسد قطعفنا أتبرباري يهونو أنجاوج هزبوج لا كان لادرباتشو يميكسكسو سيهونو أبو بكر صديق لا مالتنا شيعاوج أبو بكر صديق كافرناتشو بلو سلم يامنونا وعلى بعمر ملاي عنده يا الله صلاة ورد الذي كانت نفسه لنفسه مالكة وعلى بعمر ملاي يا الله سبحانه وتعالى صلاة يورد الذي يا عمر كانت ينبرك ستهن نفسه نفساتشو مالتنا لنفساتشو مالكة يمتك وتعطر مالتنا عمر راساتشون يميك وتعطروا سو نبروا مالتنا وعلى عمر الذي كانت نفسه لنفسه مالكة يقطعوا ينبروا بونس عمر ملاي عنده يا الله سبحانه وتعالى صلاتنا سلام يورد مالتنا راساتهم يقطعوا نبر عمر مالتنا وعلى عثمان ممسك الأموال المتكاثرة فيه بعثمان لا يورد
منفق الأموال المتكاثرة بمعنى أي الكثرة እጅግ በጣም በርካታ የሆኑ ገንዘቦችን አላህ በሚወደው መንገድ ላይ በመለገስና በመመጽወት በማውጣት የሚታወቁ በሆኑ ስለማን ነው وعلى عثمان ممسك በማውጣት የሚታወቁ የሆኑ الأموال ገንዘቦችን المتكاثرة እጅግ በጣም በርካታ የሆኑ ገንዘቦችን አላህ በሚወደው መንገድ ላይ አላህን ለማስደሰት በማውጣት የሚታወቁ በሆኑት ማለት ነው المتكاثرة ማለት بمعنى أي الكثرة بذات يالله جنزل مالتنا وعلى علي مفرق الأبطال في الجموع المتكاثفة وعلى علي بعلي لا يورد مفرق الأبطال جنوتشن يمي بتاتصنا يمي فركات كسو يمي سنتات تقوبة ونسمالتنا في الجموع المتكاثفة يتهمقنا نسبرساتشو متراكمة مالتنا رسبرساتشو يتدراربونا يتهمقوا يهونوا ህዝቦችን በጀግነት የሚታወቁ የሆኑትን በመሰነጣጠቅ የሚታወቁ ይሆኑ ማለት ነው وعلى علي بعلي ላይ يورد مفرق الابطال بطل الابطال ጀግኖችን ማለት ነው ጀግኖችን በመሰነጣጠቅ የሚታወቁ ይሆኑ في الجموع ህዝቦች ውስጥ ማለት ነው المتكاثفة የተነባበሩ የተደራረቡ የሆኑ ህዝቦች ውስጥ የሚገኙ ጀግኖችን በመፈረካከስ የሚታወቁ ይሆኑ ፈርላይ علي በጣም ጀግና ስለነበሩ ነው አባል ጀግና ተብለው የሚታወቁ ሰዎችን ከካህዲያኖች በኩል ያሉትን እንዳለ የተነባበሩ ሆነው እያለ ይሰነጣጥቋቸው ይፈረካክሷቸው ነበር ይበታተኗቸው ነበርና ነው مفرق الابطال ጀግኖችን የሚበታተኑ በሆኑት ላይ في الجموع المتكاثفة የተደራረቡ የሆኑ ህዝቦችን ማለት ነው የታመቁ እና የተደራረቡ የሆኑ ማለት ነው وعلى بقية الصحابة እንደሁም በተጠቀሱት ሱሐባዎችም ላይ ቀሪብ የሆኑ ሱሐባዎችም ላይ የአላህ ሰላቱ ወረድ والتابعين لهم بإحسان እነሱን በመልካም ነገር የተከተሏቸው በሆኑትም ላይ ይወረድ وعلى بقية الصحابة والتابعين لهم بإحسان ما قرعت الأقدام السالكة بجوز ولا يالو إجروج بانقاكو قطر لك ما قرعت الأقدام إجروج بانقاكو قطر السالكة بجوز ولا يالو إجروج بانقاكو قطر بتزرزر الصحابة وتشم بتزرزر الصحابة وتشم لي يا الله سبحانه وتعالى صلاة ورد باتشونه ما قرعت الأقدام إجروج بانقاكو قطر مالتنا السالكة بجوز ولا يالو إجروج مالتنا وسلم تسليما الله سبحانه وتعالى سلامنا مورد يورد باتشو إخواني لأنه الشيخ محمد بن صالح العثيمين رحمه الله تعالى إخواني ولدموتي هيا لقد شرع الله لعباده العبادات ونوعها لهم لقد شرع الله سبحانه وتعالى برقت دنق والا الله سبحانه وتعالى برقت دنق والا لعباده لضاوته العبادات يتلاقوا عبادات الله سبحانه وتعالى دنق والا لقد شرع الله لعباده الله لبارك دنقوال العبادات عبادات دنقوال يتلاقوا عبادات ونوعها يتلاقوا ما أدرقوا لهم لبارك مالك يتلاقوا أدرقوا عند عبادة يتبتشا بأدرقوا نسلاشة في مسألة مالتنا سلزيف باروتو انداي سلاتو يتلاقوا عبادات دنقلاتشونا ونوعها لهم يتلاقوا زرفوش أدرقاتشو مالتنا أنواعاتشون أبزا مالتنا باند عبادة عينة بتشا عند النجزاو الله سبحانه وتعالى ألف اللقم مالتنا يتلاقي هنا يا عبادة عينة أدرقون دنقا قلل مالتنا الله سبحانه وتعالى لمن كتب على ليأخذوا من كل نوع منها بنصيب ولئلا يملوا من النوع الواحد فيترك العمل فيشقى الواحد منهم ويخيب ليأخذوا الله يا عبادة عينة يا بداتشونا عبادة وشن زرفة بزواد رجاتشو يتلاشوا يا عبادة وش عينة يا درجة ولا من دلنا ليأخذوا باروتشو يجوزن من كل نوع كيندندو عينة منها كعبادة وش كيندندو عينة بنصيب
ድርሻቸውን ማለት ነው አላህ ይወሰንላቸውን ድርሻቸውን ይይዙና ያነሱ ዘንድ የተለያዩ አደረጋቸው ዒባዳዎችን ማለት ነው ተጨማሪ ወሊአላ የመሉ እንዳይሰላችሁ ወሊአላ የመሉ ባሮቹ እንዳይሰላችሁ من النوع الواحد عند አይነት ከሆነው ዒባዳ ብቻ እንዳይሰላችሁ የተለያዩ የዒባዳዎች አይነቶች አደረጋቸው ማለት ነው ወሊአላ የመሉ እንዳይሰላችሁ من النوع الواحد عند አይነት ብቻ ከሆነው ማለት ነው ያን ጊዜ فيترك العمل ስራን ይተዋሉና ማለት ነው ስራን ይተዋሉና ማለት ነው فيشقى الواحد ያን ጊዜ ደግሞ አንድ አይነት ብቻ ከሆነ ዒባዳው ስራውን ከተተወ فيشقى الواحد አንድ ሰው ሸቂ ይሆናል እድለቢስ ይሆናል منهم ከባሮቹ መካከል አንድ ሰው እድለቢስ ይሆናል ويخيب ይከስራል ምን ማለት ነው ويخيب بمعنى خاب يخيب بمعنى يخسر ማለት ነው እንዳይከስር ማለት ነው አንድ የዒባዳ አይነት ብቻ አድርጎ አላህ ቢወስን አንድ ሰው እድሜ ልኩን ህይወቱ እስካለ ድረስ በዛ ባንድ አይነት ዒባዳ አላህን ቢገዛ ይሰላቻል ሲሰላች ደግሞ ይተዋል ስራ ማለት ነው ስራ ሲተው ደግሞ ምን ይሆናል ሽቂ ይሆናል ማለት እድለቢስ ይሆናል ወይኺቡ ይከስራል ማለት ነው ይህ እንዳይመጣ አላህ ዐዘ ወጀለ ለባሮቹ የተለያዩ የዒባዳ አይነቶችን ደነገገላቸው ማለት ነው ሱብሓነሁ ወተዓላ وجعل منها فرائض لا يجوز النقص فيها ولا الإخلال ومنها نعم نوافل يحصل بها زيادة التقرب إلى الله والإكمال وجعل الله أدرج منها كإبادة وتوسع أدرج فرائض يتوسنوا جدة وتن أسكمت أمالتنا يتوسنوا بجدة النت ملك أدك أتشو مالتنا وجعل منها الله كعبادة وتشادرج فرائض جدة يهونوا بجدة النت يسأنوا يهونون أدرج لا يجوز النقص فيها مكنت بفصم يما يتكالسون مالتنا لا يجوز يما يتكالسون النقص مكنت فيها بأنني جدة بتدربوا يعبادة أينتوش لاي مالتنا ولا إخلال ما درجم يما يتفكرسون إخلال بلو مالت أي الإجحاف والتعدي مالتنا يوانا إن كان نجر مامطات نعم مكنت دنبر مالت يما يتشال بهون ملكو فرض يهونو عباداتهم دنجو أسقمت الله سبحانه وتعالى مكنتا يتشال يهونا إخلال نجر خلال نجر إن كان نجر مامطات بما يتشال بتنا بما يتفكر بت ملكو الله بذو ملكو اللي فسمو يوسنا شو يهونو قدتا عباداتهم أسقمت مالتنا إخلال ما درج إن كان نجر مامطات بما يفكر بيت ملكه مالتنا ومنها أهون كعبادات مكاكل الله أدرج جعل منها مالتنا نوافل يجعل مفعول به نو وجعل منها نوافل لما المعطوف نو نوافل ما أدرج الله سبحانه وتعالى يتوسنوا نوافل ترف عبادات مالتنا جدتا يالهون ترف عبادات ما أدرج يحصل بها بالنسبة بترف عبادات يمدين سيون زيادة التقرب إلى الله ودا الله سبحانه وتعالى مقرباتين انديش أمر يميادر بهنو مالتنا الله سبحانه وتعالى فرض يدرج بين العبادة وجه نفسم علن كذام نعم ترف يهونو عباداتين أسكمتوال النزم سنفسم يحصل بها بني ترف بونس عبادة وجه نعم نوافلوች ይገኛል زيادة التقرب مقرارب እየጨመረ ይሄዳል ማለት ነው الى الله ወደ الله سبحانه وتعالى መቀረባችን እየጨመረ እንዲሄድ አደረገ ማለት ነው يحصل بها بالنسبه የሚገኝ ሲሆን زيادة التقرب የመቀረብ መጨመር ማለት ነው الى الله ወደ الله سبحانه وتعالى والإكمال እንዲሟላም ያደርጋል ማለት ነው يحصل بها الإكمال ማለት እንዲሟላ ያደርጋል ያ ፈርዱ فرائض እንዲሟላ ያደርጋል ማለት ነው فمن ذلك الصلاة الله قدتا كادرغاتو يعبادة أينتوش مكاكل الصلاة صلاة بيناتك ومن ذلك الصلاة صلاة فرض الله منها فمن ذلك الصلاة فرض الله منها الله سبحانه وتعالى قدتا أدرغ منها كصلاة على عباده ببارة لي 5 صلوات أمس صلاة الكلمات الله سبحانه وتعالى ببارك لي
قدتا أدرجا أمس صلاتوችን ማለት في اليوم والليلة በ24 ሰዓት ውስጥ የሚከናወኑና የሚፈጸሙ ሲሆኑ ማለት ነው በ24 ሰዓት ውስጥ የሚከናወኑና የሚፈጸሙ የሆኑ አምስት ግዴታ ሶላቶችን አላህ عز وجل ግዴታ አደረገ ነው فمن ذلك الصلاة الله ከደነገጋቸው ኢባዳዎች መካከል الصلاة صلاة ትገኛለች فرض الله منها الله كصلاة قدت هذا على عباده وبرته لي 5 صلوات 5 صلوات في اليوم بكنس يمسجلنا والليلة بلليتوس يمكنون يهونوا مالتنا 5 5 ناتشو في الفعل بتكبر 5 ناتشو لكن و50 5 صلوات ناتشو في الميزان ميزان لكن 5 صلوات ناتشو الله أكبر سبحان الله هذا من فضل الله سبحانه وتعالى لمن نبي محمد عليه الصلاة والسلام وده سماي اندرجوا الله سبحانه وتعالى قدت يدرجباتشو 5 صلاة ስለነበረ ማለት ነው 9 ጊዜ ተመላልሰው 5 ያስቀነሱ 45ቱ ተቀነሰ 9 ጊዜ 5 45ቱ ተቀነሰ 5ቷ ጸደቀች ማለት ነው ስለዚህ በተግባር እኛ የምናከናውናቸው 5 ናቸው ፈጅር ظهر نعم عصر مغرب عشاء انني 5 بتكبر انني وقتوችን እንሰግዳለን ተጠብቀን ማለት ነው 5 في الفعل بتكبر 5 ሲሆኑ و50 50ዎች ሲሆኑ ግን في الميزان ሚዛን ላይ ግን ልክ 50 ሶላት እንደሰገድን ተደርጎ ነው የሚታሰብልን ማለት ነው አላሁ አክበር በቀን 50 ሶላት እንደሰገድን ማለት ነው በቀን 50 ሶላት 50 ሶላቶች እንደሰገድን ነው ሚዛን ላይ ማለት ነው الله መጀመሪያ የወሰነው ውሳኔ ስለሆነ በተግባር ቀነሰ ነገር ግን 50ው ሚዛን ላይ ያው 50 እንደተገር ነው የሚታሰብልን ማለት ነው ይሄ የአላህ Subhanahu Wa Ta'ala فضل ነው እንደሚታወቀው الصلاه هي اكد اركان الاسلام بعد الشهادتين كشهادتين ቀጥሎ ከኢስላም ማዕዘናቶች ዋነኛው እጅግ በጣም ጠንካራ ትልቅ ደረጃ ያላት ሶላት መሆኗን ሁላችንም እናውቃለን نبي محمد عليه الصلاة والسلام لاي الله قدتا يدرجات ونج نعم ليلة المعراج في السماء ولسماي بارغو جزي الله قدتا يدرجات ومانا بخلاف سائر الشرائع لنتو شرائع وجن مدر وانا يتدنجوت لنتو شرائع وجه ان زكاة ان الصوم ان حاج ان جهاد ان اذان لنتو شرائع وجه مدر وانا يتدنجوت بجبريل أماكنነት وحي يمጣ ማለት ነው ሶላት ግን አላህ Subhanahu Wa Ta'ala ነብዩ መሐመድ አለይሂ ሰላቱ ወሰለም ወደ ሰማይ እንዳርጉ አድርጎ ማለት የሰው ልጅ በታሪክ ተጉዞት የማያውቅ የሆነውን ጉዞ እንዲጓዙ አደረጋቸው ወደ ሰማይ እንዳርጉ አደረጋቸው ወደ ሰማይ ካረጉ በኋላ ነው አላህ ግዴታ ያደረገባቸው دل ذلك على عظمتها بتام هايلنا تلك درجة يالك موان يملك الصلاة مالك سبحان الله إن تلك درجة يالك يونتون عبادة سوتش بقد لك الناس شاسالفت اللي ملكت هذا صلاة نعم بشريعتشن تلك درجة علات أقوال وأفعال مخصوصة مفتتحة بالتكبير مختتمة بالتسليم صلاة يتلاقوا نقروش ياببات يتلاقوا تكباروش قل يتقدموا يونو ما نيونم تكبار مفتتمات تسلم صلاتوس ما نيونم نقر من نقرات تسلم الشريعة ياززين بتشار مقوم راسو تكبار نوستقوم من مالة الله بشريعة استمطوان بتكبير يمتكفت تتهون بتسليم تقوات عليك مالتنا إيشن الله سبحانه وتعالى قدتا أدرجات ببار سليمان أي نعم إيشن صلاة الله قدتا أدرجات أمس جزية يمتسجر ستهون نقر قل ميزاني 5 وندب الله كزم قسقسا أدرجات الله سبحانه وتعالى قسقسا أدرجات إلى زيادة التطوع ترفع عبادان سوت عندك أمر مالك إلى زيادة التطوع
በፍቃደኝነት ትርፍ ዒባዳ እንዳክሩና እንዲጨምሩ አላህ ቅስቀሳ አደረገ ማለት ነው። من الصلوات كصلاة يهون ማለት ነው እኛ ትርፍ ዒባዳዎች ማለት ነው። تكميلا ለማሟላት ሲል لهذه الفرائض እነኚህን ግዴታ የሆኑ ነገሮችን ማለት ነው። እነኚህ ግዴታ የሆኑ ሶላቶችን ለማሟላት ሲል ትርፍ የሆኑ ዒባዳዎችን ላይ ሰዎች ትኩረት እንዳደርጉ ቅስቀሳ አደረገ አላህ Subhanahu Wa Ta'ala። በነገራችን ላይ 5 አውቃት ሶላትን የማይሰግድ ሰው ጾሙን ቢጾም አላህ Subhanahu Wa Ta'ala አይቀበለውም። ምንም ዋጋ የለውም። አላህ Subhanahu Wa Ta'ala አይቀበለውም። ይሄንን እወቁ። ሶላት የማይሰግዱ ነዓም የሚጾሙ ሰዎችን እናያለን። حتى መስጂድ ገብተው በገጠሩ ክፍል ስትሄዱ መስጂድ ገብተው ነዓም ማታ ወቅት ማለት ነው ሰዎች እየሰገዱ ያለ እነሱ ግን ግድግዳ ተገድፈው ቁጭ የሚሉ ሰዎችን ትመለከታላችሁ። ሱብሃንአላህ አላህ Subhanahu Wa Ta'ala ጭራሽ አይቀበላቸውም። طبعا ሶላት የማይሰግድ ሰው ትክክለኛው ከመረጃ በኩል ትክክለኛው ካፍር መረጃ ደርሶት ምንጊዜም ሶላት የማይሰግድ ሰው ከሃዲ ነው፣ ካፍር ነው። ከአይሁድና ከነሷራዎች የሚለይበት ነገር ምንም ነገር የለው። ቢሞት ከሙስሊሞች መቃብር አይቀበር፣ ሶላተል ጀናዛ አይሰገድበት፣ ገንዘቡን ሙስሊሞች አይወርሱት፣ ሴት ልጅ ካለችው መዳር አይችል። ልክ ከአይሁድና ከነሷራ የሚለይበት ነገር ምንም አይነት መረጃ የለው። ስለዚህ እንዲህ ያለው ሰው ሶላት ጾሙ ዋጋ የለው። ሙስሊም የሆነ ሰው ሶላት በፍጹም መተው የለበትም። ነዓም ስለዚህ حكم الصيام بلا صلاة ያለ ሶላት ጾም መጾም ነዓም ወንጀለኛ ሆኖ እያለ ጾሙን አላህ ይቀበለዋልን የሚሉ ሰዎች አሉ። አይ ሶላት ባለመስገዱ ወንጀለኛ ነው፣ ነገር ግን ጾሙ ጋር ምንም የሚያገናኘው ነገር የለም ጾሙን ይቀበለዋል ለሚሉ ሰዎች አበደን لا يقبل ነው። ጾሙን አላህ አይቀበለው። ለምን? لأنه كافر كهادي ነውና من ترك الصلاة كفر صلاة የተወሰው ከሃዲ ነው። الله አይቀበለውም። ለምን? تبطل أعماله ስራው ሁሉ ይበላሻል። كما قال تعالى ولو أشركوا لحبط عنهم ما كانوا يعملون. نبي محمد عليه الصلاة والسلام بحديثاته بين الرجل وبين الكفر والشرك ترك الصلاة ولا إمام مسلم يذكر الحديث ما باند سونا باند بكهدة اللي بشرك مكاكل يالله مدلو صلاة كتوه مشرك يوانا الكافر يوانا الملك. إمام مسلم يذكر الحديث مالك. الله سبحانه وتعالى ሙሽሪክ ከሆኑ ሰዎች ሙሽሪኮች ከሆኑ የሚሰሩ ስራ ሁሉ ይበላሻል ብለዋል። መልእክተኛው አለይሂ ሰላቱ ሰላም ደግሞ በይነ الرجل وبين الكفر والشرك يمن ሶላት መተውራሱ ሶላት የተወሰው ሙሽሪክ ነው፣ ካፊርም ነው፣ ሙሽሪክም ነው ማለት ነው። ሙሽሪክ የሆነ ሰው ደግሞ ስራው ይበላሻል፣ የሚሰራው ስራ ዋጋ የለውም። ስለዚህ ሶላት የማይሰግዱ ሰዎች አላህ ጾማቸውን አይቀበላቸውም ማለት ነው። በሌላ ሐዲሳቸው መልእክተኛው አለይሂ ሰላቱ ሰላም ብለዋል العهد الذي بيننا وبينهم الصلاة فمن تركها فقد كفر بلوال. العهد الذي بيننا بلوال بيننا ضمن بين المسلمين مكاكلنا وبينهم بنرس مكاكلنا ضمن وبينهم أين إلى أين يرجع الضمير بكهديانوش مكاكل ووقته إما مسلمين وينمو تلتونو كهديانوش ناتشالوش مالتنا بيننا بكهديانوش مكاكل يالو كالكدان يمنا الناس المؤمنين صلاة فمن تركها فقد كفر صلاة يتوسو برد كده الرسول الملك عليه الصلاة والسلام. ስለዚህ አይ ሶላት ማይ አለ መስገድ ኩፍሩን ዱነ ኩፍር ነው ከኢስላም የማይወጣ ክህደት ነው የሚሉ ሰዎች እንዴት አድርገው ነው ይሄን ሐዲስ የሚያወጡት? እሺ العهد الذي بيننا وبينهم የሚለው በምር ወደ ማን ኩፍር ዱነ ኩፍር ላይ የወደቁ ሰዎች በወቅቱ አሉ የሉም። ኢማ ሙስሊም ወይማ ካፊር ነው በወቅቱ ያለው ማለት ነው። ስለዚህ በእኛና በሙስሊሞች መካከል በእኛን በሙስሊሞችና በካህዲያኖች መካከል ያለው ቃል ኪዳን ሶላት ነው ብለዋል። ሶላት ያልሰገደ ሰው ከካህዲያኖች ጋር ነው አብሮ የሚመደበው ነው የሚሉት መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰላም። ኢማም አህመድና አህሉ ሱነን የዘገቡት ሐዲስ ማለት ነው። ይሄ ነው
كذلك رأس الأمر الإسلام وعموده الصلاة ينجوت كله رأس قنطو إسلام نوال يسلم عمود مسسو الصلاة صلاة نور الملك عليه الصلاة والسلام نعم عمود كلا مسسو كلا عند نجر مقاطع ما يشيلم إسلام يا الصلاة مقاطع ما يشيلم مالتنا سوت أي شودون يا جماعة ملكنا عليه الصلاة والسلام يسكنت مرة جائية له سوت يميرتوس يونا شبهة لأنبرتكنا يتقبام يا جماعة أن شوت النبي عليه الصلاة والسلام بعد ربوت كان أصحاب النبي صلى الله عليه وسلم لا يرون شيئا تركوا كفر إلا الصلاة تملكت النبي عليه الصلاة والسلام بعد ربوت عندي سو مسرات إيالبت بإسلام تعزم على سنة ما سووا كفر نقولوا آمنوا منبرا صلاة متسكة لمثالي صوم يتوسوا كافر نقولوا آمنوا الصحابات زكاة يتوسوا كافر نقولوا آمنوا صلاة يتوسوا بن كافر نقولوا آمنوا منبرا كان أصحاب النبي صلى الله عليه وسلم لا يرون شيئا تركه كفر نعم تركه كفر إلا الصلاة هنا فلذي صلاة متو من النوم كفر أكبر النوم كإسلام يمنيه وطايونا كفر النوم صلاة بتملكته كإسلام يمنيه وطالمونه بركات من رجوات በዙሪያ ሪከርዶችን ማዳመጥ ይቻላል አንዳንድ አጭበርባሪ የሆኑ ሰዎች የሚያቀርቧቸውን ሹብሃዎች መልስ ተሰጥቶባቸዋል በአላህ Subhanahu Wa Ta'ala ፍቃድ ሪከርዶች ላይ ማለት ነው ነዓም ሶላት የማይሰግደው ሙስሊም ነው የጀነት ነው የሚል ሶሂህ ሐዲስ አይደለም ضعيف ሐዲስ እንኳን ማምጣት አይችልም ሶላት የማይሰግደው የጀነት ነው በተዕይን ማለት ነው ሶላት የማይሰግደው የጀነት ነው ሙስሊም ነው የሚል አንድ እንኳን መረጃ መጥቀስ አይችልም የሚጠቅሱት ምንድነው ሙጥለቅ የሆነ ልቅ የሆነ من قال لا اله الا الله دخل الجنه እንደها ያለ ነገር ማለት ان الله لا يغفر ان يشرك به ان الله لا يغفر ان يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء ልቅ የሆነ عموم የሆነ ነገር ነው የሚያመጡት ይሄ ደግሞ ሐዲስና ቁርአኑ ግልጽ በሆነ መልክ በተዕይን ማለት ነው ሶላት የማይሰግደው ካፊር ነው የሚል ምን መጥቷል ተዕይን መጣ ማለት ነው ተገደበ ማለት ነው እዛ አቀፍ ከሆኑ መረጃዎች ገንጥለን እናወጣለን ሶላትን ማለት ነው ይሄ ነው ان الله لا يغفر ان يشرك به የሚለው ውስጥ መጀመሪያ ሶላት የማይሰግደው ሶላት የማይሰግደው ሙሽሪክ ነው ይገባል እዛው الله በስሙ አጋራትን አይምርም የሚለው ውስጥ ይገባል ለምን بين الرجل وبين الكفر والشرك والرسول عليه الصلاه والسلام ሶላት የማይሰግደው ሙሽሪክ ነው የሚያቀርቧቸው መረጃዎች ምንም አይነት ግምት የማይሰጣቸው ማለት ነው ምንም አይነት ግምት የማይሰጣቸው ናቸው ማለት ነው طيب ወደ ርዕሳችን እንመለስ الشيخ ابن عثيمين رحمه الله تعالى من قالوا وندب الله الى زياده التطوع ترف عباده እንድንሰራ አላህ عز وجل ቅስቀሳ አደረገ ወነደበ الله ቀሰቀሰ ማለት ነው ቅስቀሳ አደረገ ገፋፋ الى زياده التطوع ተጠውዕን ወደ መጨመር ማለት ነው ሰዎች ተጠውዕ ትርፍ ዒባዳት እንዲጨምሩ من الصلوات ግን እነዛ ተጠውዖቹ ከሶላዋት የሆኑ ማለት ነው ተክሚለን ለማሟላት لهذه الفرائض እነኚህ ፈራኢዶችን ለማሟላት وزياده አሁንም ተጨማሪ ሆን ዘንድ في القرب اليه ወደ አላህ መቀራረብን ይጨምሩ ዘንድ ሰዎች ማለት ነው فمن هذه كننيه الله سبحانه وتعالى قسقتا ያደረገባቸው ከሆኑት ትርፍ ሶላቶች መካከል النوافل الرواتب التابعة للصلوات المفروضة ማለት فمن هذه كننيه الله قسقتا ያደረገባቸው ከሆኑት መካከል الله سبحانه وتعالى قسقتا ያደረገባቸው ከሆኑት መካከል النوافل ትርፍ ሶላቶች ይገኛሉ الرواتب السنن الرواتب በመባል የሚታወቁት ማለት السنن الرواتب በመባል የሚታወቁት ማለት التابعة የሚከተሉ የሆኑት للصلوات المفروضة فرض ለተደረጉ ሶላቶች የሚከተሉ የሆኑ ማለት ነው فرض ለተደረጉ ሶላቶች እነሱም የሚከተሉ የሆኑት السنن الرواتب النوافل الرواتب በመባል የሚታወቁት ይገኛሉን فمن هذه الله سبحانه وتعالى قسقسا ያደረገባቸው ከሆኑት ዒባዳዎች ማለት ነው النوافل الرواتب التابعة للصلوات المفروضة نعم እንደሚታወቀው
جملة السنن الرواتب 12 ركعة 12 ናቸው 12 من መልከታቸው من በመባል የሚታወቁት السنن الرواتب በመባል የሚታወቁ የሆኑት ማለት ነው السنن الرواتب በመባል የሚታወቁት 12 ናቸው ركعتان قبل صلاة الفجر كفجر صلاة بفيت ሁለት ረክዓዎች ከፈጅር ሶላት በፊት ያሉ ሁለት ረክዓዎች እነኚህ እጅግ በጣም ትልቅ ደረጃ ያላቸው ማለት ነው ركعة الفجر خير من الدنيا وما فيها بلو ملكين عليه الصلاة والسلام እንደተናገሩት ኢማሙ ሙስሊም የዘገቡት ሐዲስ ማለት ነው ለዚህ ሲባል ነብዩ መሐመድ عليه الصلاة والسلام كان يحافظ عليهما في الحضر والسفر የፈጅርን ሁለት ረክዓዎች ቀብልያዎች ማለት ነው ሁለት ረክዓዎች ጉዞ ላይ እንኳን ያሉ መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም አይተዋቸው ነበር ጉዞ ላይ እንኳን ያሉ አይተዋቸው ነበር ሱብሃንአላህ ዱንያ ከዱንያና ዱንያ ውስጥ ካሉ ጸጋዎች ሁሉ እጅግ በጣም በላጭ የሆኑ የፈጅር ሁለት ቀብልያዎች ማለት ነው መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም ከተማም ውስጥ ይያሉ ሀገራቸውም ላይ ይያሉ ጉዞ ላይ ይያሉ አበደን የፈጅር ቀብልያዎችን አይተዋቸው ነበር ማለት ነው አይተዋቸው ነበር ነገር ግን ከፈጅር ሱና ቀብልያ ማለት ነው ከፈጅር ቀብልያ ውጭ ያሉት من السنن الرواتب ለምሳሌ የዙሁር አራት ቀብልያዎች ከዙሁር በኋላ ሁለቱ እንዲሁም ከመግሪብ በኋላ ሁለቱ ከኢሻ በኋላ ሁለቱ እነኚህ ሶስቱ ፈርድ ሶላቶች ላይ የሚሰገዱ ቀብልያዎችና በዕድያዎች ሰፈር ላይ ፈሱነቱ ተርኩሁ መተው ነው ሱናው ሰፈር ላይ ጉዞ ላይ ስትሆን የዙሁርን አራት ረክዓ ቀብልያ አትስገድ ከዙሁር በኋላ ሁለት ረክዓ አትስገድ ከመግሪብ በኋላ ሁለት ረክዓ አትስገድ ከኢሻ በኋላ ሁለት ረክዓ አትስገድ ሱናው ይሄ ነው ይሄን አትምሩበት መረጃ የለምና ማለት የሶስቱ ፈርድ ሶላቶች ማለት ዙሁርና መግሪብ ኢሻ የነሱ ቀብልያ የዙሁር ማለት ነው በዕድያ የዙሁርም እንዲሁ የመግሪብና የኢሻ ጉዞ ላይ ከሆንክ አትስገዳቸው ሱናው አይደለም ሱናው አለ መስገድህ ነውና ማለት ነገር ግን ሶላት الضحى الضحى صلاة በተመለከተ قيام الليل ለሊት መቆምን ይመስል ሱነተ الوضوء ከውዱእ በኋላ የሚሰገዱት نعم وغير ذلك ከዚህም ውጭ ያለው فيشرع في السفر سفر ላይ መስገድ ሱና ስለዚህ በድርድር ማየት አለብን ማለት ነው እንዲሁም ውትር ነብዩ መሐመድ አለይሂ ሰላቱ ሰላም ሰፈር ላይ ያሉ አይተው ነበር ማለት ነው طيب ركعتان قبل صلاة الفجر ሁለት ረክዓ ከፈጅር በፊት واربع ركعات አራት ረክዓ ደግሞ قبل الظهر ከظهر በፊት ማለት ነው ከظهر በፊት አራት ረክዓ وركعتان ሁለት ረክዓ بعدها ከظهر በኋላ በአጠቃላይ ስምንት ሆኑ ማለት ነው وركعتان ሁለት ረክዓዎች بعد المغرب ከመግሪብ በኋላ ሁለት ረክዓዎች ማለት ነው 10 وركعتان بعد العشاء كعشاء بኋላ ሁለት ረክዓዎች በአጠቃላይ 12 ይሆናሉ እነኚህ السنن الرواتب التابعة للصلوات المفروضة የሆኑት ማለት ነው እነኚህ የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰለም ምን ጊዜም ይሰግዷቸው እንደነበረ በሐዲስ ተረጋግጧልና ማለት ነው نعم ነገር ግን እነኚህ ሱነን الرواتبዎችን الصلاة في البيت أفضل من فعلها في المسجد المسجد كمسجد بيتوس مسجد بدرجة يبدأ بيتوس كمسجد عذرا مسجد كمسجد بيتوس مسجد بدرجة يبدأ ظهر أذان في الدراج أردت ركعة بيت سجدة ودى مسجد مهدي بدرجة يبدأ أردت ركعة سجدة مسجد تجبال له مسجد تجبا ركعتين تحية المسجد تسجل له وتسرى له عبادة تسرى له إقامة المدرج رسمالك كذا فرض صلاة كسجر كبالا أذكار وجهين تجلجله يتنايو عبادة وجهين متعدرجاتهم تجلجله نعم أبيت تملسه يظهر هلت ركعة وجهين بعد يوجهين مسجد بدرجة يبتل أتتراطر منزله عندهم مغرب كتجر كبالا ሁለት ረክዓ አቤት መስገድ በደረጃ ይበልጣል ኢሻንም ከተገር ከበኋላ አቤት መስገድ ሁለት ረክዓ መስገድ በደረጃ ይበልጣል
ለዚህም ነው ነብዩ መሐመድ አለይሂ ሰላም ይሄን ነበር ያደርጉ የነበረው አዘዋል ነብዩ መሐመድ አለይሂ ሰላም ምን ብለዋል አፍضل الصلاه صلاه المرء في بيته الا المكتوبه ብለዋል ቡኻሪ ሙስሊም ላይ ሐዲስ ከሶላቱ በደረጃ ይመጣው ሶላቱ المرء አንድ ሰው መስገዱ ነው في بيته ቤቱ ውስጥ መስገዱ ነው الا المكتوبه فرض صلاه ብቻ ሲቀር فرض صلاه ግን የሚሰገደው የት ነው መስጊድ ነው ዋጅብ ነው فرض صلاه المسجد የማይሰግድ ሰው የሙናፊቆችን ባህሪ የተላበሰ ሰው ነው ስለዚህ فرض صلاه ብቻ ሲቀር نعم ሌሎች ሶላቶች እቤት መስጊድ በደረጃ ይበልጣል ስላሉ መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም እነኚህ እቤት መስገድ አለባቸው ነው نعم ወደ መስጊድ የሚሄደው ለፈርድ ሶላት ለመስጊድ ብቻ መሆን አለበት በደረጃ ይበልጣው ይሄ ነው ማለት ነው እነኚህ ባዕድያዎችና ቀብልያዎች ካመለጡም ቀዳ ማውጣት ይቻላል ካመለጡ ቀዳ ማውጣት ይቻላል ለዑذር ማለት ነው ካመለጡ አንድ ሰው نعم ቀዳ ያወጣል ለዚህ ነው መልእክተኛው አለይሂ ሰላቱ ወሰለም ከዙህር በፊት የሚሰግዷቸው የነበሩ ሁለት ረካዓዎችን ቀዳ አውጥተዋል بعد العصر ከአስር በኋላ እንዲሁም ሌሊት ሶላት ያመለጠው ሰው የሌሊት ሶላት ያመለጠው ሰው ለምሳሌ 5 ረካዓ ያደረገ ውትር መስጊድ አስለምዶ ከሆነ ካመለጠው صلى من النهار 6 ቀን 6 ረካዓ አድርጎ ይሰግዳል ቀን نعم እንደ አድርጎ ሸፋዓ አድርጎ ቀዳ ያወጣል ማለት ነው 11 ረካዓ እየሰገደ ያስለመደ ካመለጠው نعم ቀን 12 አድርጎ ይሰግዳል ማለት ነው 3 ረካዓ ውትር ምን ጊዜ የሚሰግድ ከሆነ ይሄ ካመለጠው ቀን 4 ያደርጋል ማለት ነው አንድ መስጊድ ያስለመደ አንድ ረካዓ ይቻላልና ሁለት ያደርጋል ማለት በዚህ መልክ ማለት ነው ስለዚህ በዚህ ቀይሰው ዑለማዎች ምን ያሉ السنن الرواتب በዑብር ያመለጠው ሰው ቀዳ ማውጣት ይችላል እነሱ ደግሞ ያው ሁለት ረካዓ ናቸው ወይም አራት ናቸው ውትር የሚባል ነገር የለም አሁን ሸፍዕ ማድረግ አለበት የምንለው ውትርን በተመለከተ ነው ይሄ ነው ያመለጠው ሰው እነሱን ራሱ ቀዳ ማውጣት ይችላል ومنها قال الشيخ ابن عثيمين رحمه الله تعالى صلاة الليل التي امتدح الله في كتابه القائمين بها አሁንም فرض صلاتዎች ላይ የሚከሰቱ እንከኖችን የሚያሟላ ሲሆን አላህና ወደ አላህ መቀራረባችን ይጨምር ዘንድ አላህ ከቅስቀሳ ካደረገባቸው ትርፍ ዒባዳዎች መካከል ሶላቱ ሌሊ የሌሊት ሶላት ይገኛል التي يأتي صلاة الليل امتدح الله يودسبات ستون في كتابه القرآن القائمين بها الصن قد أدرجوا يقوموا يونس دقاق جباروت المالتنا الله سبحانه وتعالى قرنا قلال يدرج لنا يليلة صلاة مالتنا امتدح الله في كتابه القائمين بها الصن قد أدرجوا نعم قد أدرجوا يقوم يونسوكين بتملكته الله عز وجل يامر بسبات ستون مانا فقال سبحانه الله عندي تلقى السؤال والذين يبيتون لربهم سجدا وقياما والذين النزال يبيتون يميانقوت لربهم لجتاتشو سجدا سجد سيادرقنا وقياما سيقوموا سيسجدوا لجتاتشو نعم سجود سيادرقوا የሚያነጉ የሆኑ እያለ አላህ عز وجل አመጉሳቸዋልና ደጋግ ባሮችን ማለት ነው والذين እነዚያ የቢቱነ የሚያነጉ የሆኑታል لربهم ለጌታቸው سجدا سجود ሲያደርጉና ወቂያማ ሲቆሙ ሌሊት ማለት ነው ሲሰግዱ የሚያነጉ የሆኑ የሚያድሩ የሆኑ ደጋግ ባሮችን በተመለከተ አላህ ሲያመጉሳቸው ማለት ነው ሱረቱል ቁርአን 64 أنكت لا مرتنا سلسة أراد وقال سبحانه وتعالى تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون فلا تعلم نفس ما أخفي لهم من قرة أعين جزاء بما كانوا يعملون الله سبحانه وتعالى أهنم يلبي الصلاة يمتبدو دقاق جباروتن بتملكة سيودساتشونا سيمبساتشو الله سبحانه وتعالى الليلة
من الله سبحانه وتعالى تتجافى يرارات قالوا جنوبهم ونوتشاتشو يرارات قالوا كمن عن المضاجع كمن يتا فراش وتشاتشو ليلة كمن يتا فراش وتشاتشو لي ونوتشاتشو يرارات قالوا كمن يتا فراش وتشلي ونوتشاتشو يرارات قالوا يدعون ربهم يتاتشون يعملكو تعلم خوفا بفرهاتنا وطمعا بتسفى بفرهاتنا بتسفى يتاتشون الله سبحانه وتعالى يعملكو تعلم ومما رزقناهم إنيا كتتنا تشوشيسايم ينفقون الله سبحانه وتعالى سلو يمسأو تعلمو وجهي وتعلوان قديه الله دقاق جباريا وچن لديد صلاة الميسى سوچن اللهم بمفراتنا كالله تسفى بمادرق قنوتشاتشو كمنيتا فراشوتشاتشو لي يرارات قالوا إيالا الله عز وجل عمقساتشو مالتنا ومما رزقناهم كستنا تشوشيسين ينفقون يمسأوتهالو وجأوتهالو الله يودو من قرلين فلا تعلم نفس لندهالو دقات قباروتو فلا تعلم نفس إيانا نفس أتوقم إلى الله سبحانه وتعالى من ما يوقم مالتهم من يوم نفس أتوقم ما أخفي لهم لأن من دقات قباروتو الله سبحانه وتعالى يزقات جلاتشون إيام لنضا نفس فاسموا أتوقم إلى أي نعم بجنة يتزقات جو يهونو تقاوتين إيام لنضا نفس أتوقم نعم لباس وات يما يوق أين عيفوت يما يوق نعم إيه أزقاسرون يتزقجوا مالتنا فلا تعلموا التوقم نفس إيان الله نفس التوقم ما أخفي لهم للنسو يتزقج جلاتشون من لذيك الله سبحانه وتعالى بمفراتنا الله تسفى مادرق الله يمياملكو يهونو كميتا فراشو تشاتشو قلنو تشاتشو يراقو يهونو سوتنا الله سبحانه وتعالى كستاتشو سقاي يميمتأوتو وتيميوتو يهونو سوت الله سبحانه وتعالى ያዘጋጀላቸው የሆነውን ጸጋ ማንኛውም ሳታውቁም ነው من قرة أعين እጅግ ማራኪና አጓጊ የሆኑ ጸጋዎችን የተዘጋጀላቸው ሰዎች ናቸው ግን እያንዳንዱ ነፍስ አታውቅም ነው ለነዚህ ሰዎች من قرة أعين ብሎ ማለት ላይን ማራኪ የሆነ አይን የሚያጓጓ የሆነ ጸጋ ማለት ነው جزاء من داسيون بما كانوا يعملون يسروا لنبروا ملكم سرا من داسيون እጅግ በጣም ማራኪና አጓጊ የሆነ ጸጋ ተዘጋጅቶላቸዋል ይሄን ግን ማንም አያውቅም ይላል አላህ Subhanahu Wa Ta'ala وقال النبي صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى ملكتنا عند بلال أفضل الصلاة بعد الفريضة كفرض بها كصلاة بدرجة يمتو صلاة الليل يلي صلاة نبرة ايوه كفرض صلاة بغلا بدرجة يمتو صلاة الليل نسأل الله عز وجل أن ييسر لنا قيام الليل في كل سنة كأمت الله سبحانه وتعالى يا قرآن الزد اللهم تيك اللبن رواه مسلم إمام مسلم يذكر حديث من حديث أبي هريرة رضي الله عنه وقال صلى الله عليه وسلم يا الله سبحانه وتعالى ملكنا من دبلوان أيها الناس إن أنت سويت شوي أفشوا السلام بمعنى أي أكثروا السلام السلام عليكم ورحمة الله وبركاته مالة أبزوان أفشوا مالت بمعنى أكثروه وأظهروه بالأربط أنتباركوت يفادركوت سلامتا أبزو وعم به الناس سويت له أكثر ونملك لتوسنوا سويتك أتقدمت مالك ለተወሰኑ ሰዎች ብቻ አትገድቡት ለሁሉም ሰው ለምታውቁትም ለማታውቁትም ሰው ሰላምታን አዳርሱ ማለት ነው ነገር ግን ሸሪዓችን የሚከለክለን አለ የሚከለክለንበት ቦታ ላይ እንከለከላለን ይቆጠባለን እኛ የአላህ ባሪያዎች ነን የአላህ ታዛዦች ነን ለአላህ ሙተዲዓዎች መስል ሰላምታን እንነፍጋቸዋለን ሸሪዓችን የሚከለክለን ማለት ነው የተለያየ ማዕሲያ የሚሰሩ ሰዎችን ሰላምታ እንነፍጋቸዋለን ሸሪዓችን የሚያዝን ማለት ነው شريعتين النزل بوتنا يبتشانوا مدينة اللبن مالتهم أي نعم أيها الناس أفشوا السلام سلامتان أبزوا
وأطعموا الطعام مجبل مجبوا يتشجروا سوت مجبوا وصيلوا الأرحام ذنب النانم قتلوا وصلوا بالليل للتم سجدوا هنا والناس سوت نيام تنيتوا باللبت وقت أن انتهي للصلاة سجدوا تدخل الجنة جنة قبالاتهن بسلام بسلام جنة قبالاتهن بملك النيو عليه الصلاة والسلام الله أكبر يروج من مالة يعلبات شون نغروج كم ولا عند سوء ينكادر جنة قبال رواه الترمذي يجبت وقال حسن صحيح ترمذي صحيح حسن صحيح بلوتان حديث حسن صحيح بلوتان مانه وصححه حكيم اللي هو صحيح بلوتان هنا እንግዲህ صلاة الليل نعم الله سبحانه وتعالى ይህ ነገር ተግባራዊ የሚያደርጉ የሆኑት ደጋግባሮችን ያሞገሰበትና نعم ያወደሰበት የሆነ ዒባዳ ነው ፈርድ ሶላቶች نعم ላይ የሚከሰቱ እንከኖች እንዲሟሉ እና እንደ ማስተካከሻ ማለት ነው ፈርድ ሶላቶች ላይ የተከሰተን ችግር ለመጠገንና ለማሟላት نعم صلاة الليل عنده هنوم إن بنوالن صلاة الليل تلك درجة ياللونه بكتايو كفر بالله سبحانه وتعالى كريون إن ملت بتعلن كعصر صلاة بهلا هذا والله أعلم وصلى الله وسلم